मजहब से तो मजहब वेली की हदीस था, कुरान और हदीस था मजहब। बाद खामा कलवीदा बेमजहब हदीस गैर मुखर बेमजहब तो वो अगलरा पास अकोर वाला माने दावा वाय मजहब को मोड़ा कुरान और हदीस तो मजहब माने सल्लार दतलो आ लार चिपाए बाने तल पकार यसरे और अल्लाह फरमाएली कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह। वाय नबी दे खल्क तवा कतासो द अल्लाह ताला सर मोहब्बत वाड़े मीना वाड़े सवाब वाड़े तआत वाड़े तो द मोहब्बत फत्तबिऊनी रुपमा पसिराश फत्तबिऊनी इत्तिबासी तल न तल सतोई अरबे के मजहब सी लाल दतलो मजहब द मुसलमान सरे इत्तिबाद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ना मजहब नदीर आलवी शनन दा बे मजहब है मजहब को कुरान और सुन्नत है मजहब खुद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लाते मजहब इत्तलो ता फत्तबिऊनी कुरान शरीफ फरमाए हसर फरमाए लो कतासो द अल्लाह सरा मोहब्बत कवाए दाए दमीने कवाए न बगैर द ताबेदारे द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम न हासिली रदो बागशा चाहिए बाजी मलंगानी से पीरानी जान जो उकड़ी चिश्तियानी अगो इज्जत अल्लाह बमीना के मस्ते हजरत अल्लाह सरमीना को मोहब्बत को और खानदारी से आखिदे बर्बाद अमल बर्बाद बेलमाजा नशई मुंजुम न कई और पीर से भी मलंगी अल्लाह ताला फरमाई दरो गोईदा कदा अल्लाह द मोहब्बत दावी चासरा मोहब्बत कई न द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फताबेदार बराज फत्तबिऊनी मीन ची मोहब्बत द मोमिन सड़ी सल्लल्लाहु अलैहि वसल्लम फताबेदार बतोल बान वजन बान जिका अल्लाह हुक्म फरमाए फत्तबिऊनी अमर द नबी सल्लम दावा मुबारक अमर फर्ज रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ताबेदारी पर फर्ज कुरान करीम बार बार फरमाए अतीउल्लाह व अतीउर रसूल कला फरमाए इन तुतीउहु तहतदू अल्लाह खबर माने तो आतवी खबर माने तो रसूल खबर माने और कतासो द रसूल ताबेदार से अलह बहिदायत हिदायत बदे की हसर बल्कि बार बार फरमाए कल फडीर कसम सर फरमाए फला व रब्बिका दासे न दा लगसंग चले खल्क गुमान ने खलक हुई जो मतीम न पैगंबर और तवाय मूज दिदा पर तरीका है अमल दिदा पर तरीका है ना नफाए न जमा जुदा मजहब अल्लाह दासे न दा कसम दे स्ताफर ला युमिनूना दे खल्कु की ईमान नशिरात ले तरदे हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम तरदे शि पताबा ने ब फैसला कई पखलन खता के पल इख्तिलाफ के कले से इख्तिलाफ राशि सिद्ध राजी आसान खबर है इख्तिलाफ देन और आज़े रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पर सुन्नत बाने फैसला हो सिदावत तरीका से जंग से जरूरत है इख्तिलाफ फैसले अल्लाह और रसूल खुद दिली दी आसानी दी वो अमल की राह हुआ है रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बल्ले फरमाई याद साथ है फइन्नहु मन यइश मिनकुम बादी फसयरा इख्तिलाफन कसीरा फअलैकुम बिसुन्नती व सुन्नतिल खुलफाए राशिदीन जमान रसू की जुंदी पादशाह न ढेर इख्तिलाफात बहु में ढेर डली हुई ढेर इख्तिलाफ न चा पसी बजाए इख्तिलाफ फैसला बसंग का है सुन्नत तरीका रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम और तरीका सहाबे किराम तावीरा टीम के आले को अल्लाह फरमाई याद साथे कल चिस्तासु इख्तिलाफ पैदाशी शजरा बैनहुम फैसला बचा के द नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सुन्नत देव हकमी देव फैसला का उनकी ब्या शर्त दी सुमला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा क़ज़ैत खपवम ने वर दानक जरा मजबूरों में करीमा खुदा न मान लो पैगंबर पर तरीका बाय खफकान बने के बल्कि द्रीम शर्त व युसल्लिमू तस्लीमा पूरा बताबे मुनकाद दानच यो सुन्नत उमाने बस सिर्फ यो सुन्नत बाय सड़े बड़े खुशहाली ची सिर्फ यो मसले रागस जम कल कलवाम गोरे अहलुल हदीस देते न हुई जो दो टकी या दरे टकीज दकड़ी अवस पाए अमल की न अहलुल हदीस मानस चिदाग शुगली द हदीस सर इल्मन व अमलन दा मान जान पा हदीस को ये कई और पाए बाने अमल कई अगर आवाज मान सके न रे टोले इबादत किश्ता न टोलो मामलात किश्ता टोल जुन किश्ता द नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तरीका बोले अल यौमा अकमलतु लकुम दीनकुम अल्लाह फरमाए
زمونږ نبی چې کله دنیا نه رخصت شه نو دین نیمګړی نه پرېږي چې بعضی کارونو کې د نبی سنت دی نه داسې نشته چرته. ولې الله فرمایي اليوم اکملت لكم دینکم، قران کریم چې کله ختمو د نبی صلی الله علیه وسلم د ژوند آخري وختونو وی فرمایل چې نن می تاسو له دین پورا کړ، دین پورا دی پای کې هیڅ نیمګړتیا نه پرېږي. بیا غ دیني پورا بیان کړم د مونږ ته یا او رسولو بلغ ما انزل الیک فإن لم تفعل فما بلغت رسالته. الله فرمایله رسولا ټول دین ورسا کټول دی نه رسانو کوم چې لګ ورسای بعض ورسای نو دا زمانم بیا لم تفعل کټول دی نه رسولي صرف بګی شرط پټ ک بل فرض اشتل نه منم دیو جن عائشہ رضی اللہ تعالی عنہا حدیثو کچا دا زامو دا خیالو کو کہ نبی صلی اللہ علیہ وسلم د دین نه سپټ کړی دی نو دې سړی دې لوی افتراء او اعظم الفرق په الله باندې ډېر دروځو دې سړي خو ډېر لوی درو دغه شیعاګانو چې نبی صلی الله علیه وسلم باندې مسلې پټې کړې چې کوم علی زران مبارک نو دارنګ بدعتي وي اگر چې په خلی نه وي خدای عمل دغه عقیده پدې کوا. امام مالک رحمت الله علیه هغه جمله کې فرمایل من ابتدع فی الاسلام بدعه یراها حسنه فقد زعم ان النبي صلی اللہ علیہ وسلم خان الرسالتا، چاچی اور نئے کار ایجاد کو دین کے بدعت چورتا بدعت بھی دیتا یو کار دے دائے دلیل نشت دائے وجود نشت دا نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام زمانہ کی اور اس تو خلق اغیت دین ہوئی دا دین دا مقصد دے دام دین یو خدای چی دین و تنائی لگدال اور سپیکر شو ٹیپ شو فلان شو دے تم دین خنوائی او وسائل کی سوک دین کی سوک بھی دینی کری کہ دین ورتا ہوئی ثواب ورتا ہوئی او بیا فقد یراها حسنتا شیطان دی تے اللہ کھولے کل بدعت کی ولدا بدعت کی جدا بدعت حسنہ رے تک اعتبار نشتا قانون ہے خیر کل بدعت ضلال اور دمرا شاغا خبریں کولے نہ پخپل اصطلاح کولے شاید شریعت اصطلاح کلو بدع شریعت کی شکم سیست بدعت کوئی نہ گمراہی رہتا ہے. ہاں شرع دیتا بدعت نہ ہوئے دیتے نہ ہوئے تو پائے کہ بیا بد فخنی سے بس سب بدعت پکی خیستے خدا مولیان زال بازی زان صدار جوڑا کرو چی امی سڑے گناہ کی تو بدکار کا کامیان سے تٹنگ ٹکور گئی رقص و گڑا گئی یروی تاسو بد کویش پخپل دیدے جمعے بشپے تھی اور په قواله سره کیو نو دا بدعت حسنه دا خکار ځان نه دین تقسیم کړي چې تکه بد کوي چې دیکھي نو دا خکار پیر سے و د جمعې په شپه قوالی شروع کړیو غډام پکی رقصم پکی ټنګ ټکورم پکی دا وی ثواب دې پدې دا الله معرفت حاصل ور ذریعہ حنفی فقہ املیکی قاضی خان عالمگیری املیکی کہ چا دغه شکار کو اویل چې پدې باندې انسان الله ترسي پدې باندې دا الله معرفت حاصلېږي نو دا کافر تم تو باندې الله حاصل یا پیغمبر تو سائز. امام مالک رحمت اللہ علیہ فرمائے کم سڑی چې داسې بدعت پیدا کړي داوی کی چې دا مونږه خیسته کار کوو دې داسې پیدا کړي دا مړو ما خامونه یو دای چې لم نه چیلم نه سره سروي اختیار او سالیانه دا عرس شریف دے عرس شریف دے عرس شریف دا 11ویں شریف دا وګوره زکات ته جب شریف نه چې زکات شریف آیت شریف نور عبادت کې دعاګانې دای جمع دای طریقې ځان نه جوړې کړې دي د منځونو طریقې ځان نه جوړې کړې دي جنازو سره طریقې ځان نه جوړې کړې دي چې پای د قران پاک او د حدیث د نبی صلی الله علیه وسلم نه هیڅ دلیل نه چې کوي جدا بدعت حسنه ده. امام مالک وی ټیک د دیو ته حسنه وي فقط زعم ان النبي صلی الله علیه وسلم خان الرساله درې خلکو دا ګمان دی چې نبی صلی الله علیه وسلم نعوذ بالله خیانت کړی په پیغام رسول پورا دین نه راځي بدعتي توای چې دا بدعت دینو نبی صلی الله علیه وسلم توله نه فرمایلی به عمل به پای ونه کړو نو موږ هم کول کړ نارز دا دینو کامل شیعوی یا مبتدی وی چې پیغمبر پورا دین نه را رسول نه پورا را رسول پورا هیڅ نیم ګرځیا به کې نشته. فرمائی حدیث کی ما من شیء یقربکم الی الجنة ویبعدکم من النار الا وقد امرتکم به کم یو شی کم یو عمل چې تاسو جنت ته رسي او د اور نم لري کین نو ما تاسو بیان کړی او برکس کم شی چې تاسو ور ته بوزي د جنت تم لري کین نو ما غنه تاسو منع کړی دین خو
رسول الله صلی الله علیه وسلم پورا پیش کړی نادر علی شنا دین نیم کړي وای دین نه الله فرمایل فتبعونی مقصد داو اتباع نبی صلی الله علیه وسلم واپس دل دته مذهب وي